تو سودائے کہ دا مشوک چنکس واری ءَ پد رسی۔ اے تو شمے نشا باریں پورا کن کہ نا۔ بزو اے ریال ءَ برو وتی وس ءَ وت بگر۔ و ہبردار آئندگہ دگرے مشوک ءِ تہا لنکک مان کتے۔ خیر، دراجیں سسا و مدتی ءَ پد مرد ءَ واتر کو و ملکا اتک۔ مرد چہ مردمی کٹ ءَ شتگ ءَ، بدیستے چو سرتگیں نان ءَ ہشک و کڑک ءَ۔ میتگ ءِ مردماں جست کت، اڑے ابو، درملک ءَ چہ مردم کاں چو چرپ چرپ و پزور انت، تو چو باکس ءِ ڈیلا ئے، نادراہ بوتگ ئے چوں؟ من زر ءِ کٹگ ءَ شتگ اوں ابا، من پہ ورگ و وپسگ ءَ نہ شتگ اوں۔ او زر و بوٹے نہ ایں کہ مردمی گراں، زر ءِ کٹگ ءِ واستہ شیر ءِ دپ ءِ تہا دست مان کنگ لوٹی منی پہ۔ ہیر اے گپاں بل، بلے نوں منا زر است۔ ما و سئے ساہدار آں۔ نوں ما لگت بہ جناں و بواراں نہ ہلاں۔ مرد ءَ باپاری بنگیج کت۔ ٹکان ٹکان ءَ وہد گوزان بو، یک روچے ابابگر ءِ لاپ ءَ دردے ءَ مان دات۔ ابابگر ءَ نہ برت گوں، وت سر ءَ تہلگ و پکی وارتی۔ کمے روچ ءَ تاہیر گیپت، یک روچے پدا جاہ جتی۔ میتگ ءِ حکیم و طبیباں شت۔ دارو و درمان ءِ ورگ ءَ کمین ءَ وش بوت۔ چیزے وہد ءَ و اے درد شت و گار بو۔ یک روچے ابابگر لوگ ءِ دیم ءَ دہر تل کنگ ءَ کہ مان رپتی۔ کئے میری؟ ابابگر میری۔ ابابگر چہ کولنج و درد ءَ لاپ لیٹ وارت۔ ہر وڑا کت درد گوشی نوں من آرام بیں۔ مہلوکاں گوشت تو وتا چیا چو عذاب کتا؟ خدایا ترا داتا، تو ہمشام و لاچارے نہ ئے۔ برو ہمے چاریں کلداراں وتی جان ءِ سرا ہرچ کن۔ اڑے ہاس بلگاتی زراں۔ کجام روچا کارا کاہاں؟ مہلوک ءِ بازیں ٹوک ٹالیاں ابابگر ءَ ٹلو وتی ہمراہ کت، دیم پہ مزنیں شہرے ءَ علاج ءَ شو۔ ٹلو ءَ پتارا زنڈیں زنڈیں ڈاکٹرانی کرا برت۔ چیزے وہداں ہمے ڈاکٹرانی کرا شت و اتک، پائدہ بلے ہچ نہ بو۔ روچ پہ روچ ابابگر گنتر بوان بوت۔ شما اڑے اکریں ٹوئیں ڈاکٹرے، اینچکیں نادراہی شمے دستا وش نہ بی؟ شما گوشے بلکیں من زر ءَ چاریں، ہدا ءِ برکت ءَ زر گوں من باز ایں۔ شما زر ءِ نیمگا ہچ فکر مہ کنے۔ بلے پہ ہدائیگی شما منی کولنج ءِ توجیل ءَ بہ کنے۔ ایشی ءَ منا۔ ابابگر ءِ گٹ نشت و چمانی ارسی در اتکاں۔ دیوان ءِ واجہاں شما زانت ڈاکٹراں ابابگر ءَ را چے جواب دات؟ بلے ڈاکٹراں گوشت، بیچارہ من ترا چے بگوشاں؟ ترا انچیں نادراہی یے گوں، ایشی علاج مئے گورا نہ بی۔ مئے گورا نہ، بلکیں تیوگیں دنیا ءَ ایشی علاج در نیاتکہ تنی وہدی۔ چے گوشت؟ تو چے گوشت ڈاکٹر؟ منی علاج نہ بی؟ گوں من زر است۔ ڈاکٹر، اے زر گڑا کجام درد ءِ درمان ءَ؟ ڈاکٹر، توری ہرچی ہرچ بی من دئیوکاں۔ ابابگر ءَ گلوتگی ءَ گپت۔ بے وردی ءَ تئی رود انچو ریش کتگاں کہ سرش پہ وروکی ءَ کشتہ۔ ما پہ تو ہچی کت نہ کناں۔ ڈاکٹر ءِ دپ ءِ گپ تنی وہدی توام نہ بوتگ، ابابگر جگر ات و در شت۔ ہما روچا چہ مرد سر ءِ وت نہ ایں۔ ہر کس ءَ بگند و بگوش، اٹ اڑے مرداں، زر ءَ مدارے، زر ءَ بورے گوارکسا۔ آس جہل کپتگ ءَ، بلے اشکرانی تہا نپس انگہ مانا و سچان و پر بوان اتاں۔ شپ پلتگ ات و نہنگام ءَ رستگ ءَ۔ گڈ پاسی ماہ در اتکگ ات و وتی نزوریں رژن ءَ درنزان ءَ چماں کار کتگ ءَ ریک پادی ءَ ایوک و ابیتک۔ ہمے ابیتکیں روژنائی ءِ تہا منی نز ءَ یک ساہگے اشتری راتے ءَ تکہ ءَ۔ چو پلتگیں شپ و گڈ پاسی ماہ ءَ بے سد و سما سروز ءِ تاراں گوں جنگا ءَ و یک روکیں زیملے الہان کنگ کتگیتی۔ و ہمے روکیں دل ءِ زیمل تیوگیں ریک پاد ءَ شنگ و تالان ءَ کہ دوشی من شپ ءِ گڈ پاس ءَ دریہوں کرتگ ات، ہچ واب ءَ نوداں گوندنیں زرگوات ءَ نیلیں آزمان شارات ءَ مہلنج ءِ دروتش گون ءَ۔ گوشے منا چیزے بو، وسک و دل دارگ نہ بو، وت سرا وت منی ارس چہ چماں ہلک گپتاں۔ ورنائے سروز ءِ زیمل و الہان ءِ تہا چونیں اسرارے مان ءَ کہ تاں دیر ءَ چم ہمے مزن پہناتیں ریک پاد ءِ روژنائی و تہاری ءِ نیامجین ءَ چیزے ءِ شوہازی اتاں۔ وت نزانت چیا شپ لہم لہم ءَ کنزان و انسران ءَ مولم بدل بوت۔ زرگوات کشگ ءَ لگے۔ گوشانی تہا زری چولانی توار چو زیمل ءَ گا ایر رچگا۔ ہدا بزاں کجام وہد ءَ ہبینگ شت و واب کپتوں۔ چم کہ وہدے پچ بوتاں ہچ نہ منتگا۔ شپ گوں وتی پلیں استال براہداریں ندارگ ءَ پدی بوتگ ات۔ آس ءِ نپس در اتکگ و مرتگا۔ پرانی یک جمپے پش کپتگا۔ ہرچی اسات و پسات بوتگا کہ دوشی برجم ات، آ وش لسان و وش چیدگیں مردمانی نام و توار نیستا کہ دوشی ہمے مڑاہداریں دیوان ءِ براہ اتاں۔ نہ آ توتی لسانیں مردا کہ گوں وتی قصہ و داسپاناں دیوانی وشنود کتگا و نہ آ ملوکیں زردکوئی باپاریا کہ گوں شرپمندیا دیوان پہ دستیا داشتگتی۔ او نہ کیچی نائے سوداگر ہما گرتاں کہ دیوان ءِ براہ و زیب اتاں۔ دگہ نوکیں کاروانے سر بوتگا و بوجگا، جاگہ آبادا، مردم بند و بوجاں گوں گلائش اتاں۔ دلا گوشت، ہر وہد شاہیں قادر اے جاگہ آباد کنا، روچ در اتکگا۔ مہلا سما کپگا کہ روتاپ سک ترند بی۔ ریک پاد ہشک و ابیتک و ہاموشا و کندیے گوں نیلیں آزمانا ڈکتگ اتاں۔ پہ گواہی ءَ دور دور ءَ یک چشی درچکے، سولے یا کہ یک و دو بوٹگاں پہ چم کپتگ ات و بس۔ ہاسمی ءَ ماریاں کاہ و قدیم کتگ و چاہ ءِ کرا اشکرانی سرا ایر کتگ ءَ۔ من پاد اتک و دیم پہ چات ءَ شتوں کہ اودا سک جیک جاک ءَ۔ کسے دست و دیم کنگا ات و کسے آپ کشگ و وتی دلوتاں دئیگا۔ من ہم دست و دیم کت و وتی چاگل شری ءِ سرا پر کت۔ دیم ءَ چنال ءِ درچکے ات کہ سک کوان و قدیمی ات و آئی ءِ روتگ زمین ءِ سرا تچک اتاں۔ سہب ءِ سرا آئی ءِ شاہانی سرا مرگانی چرو چرو ءِ توار ءَ۔ چنال ءِ اے بزیں درچک و سنگ بندیں چات اے ریک پاد ءِ تہا مردمانی مستریں مونس و وسیلہ اتاں۔ وہدے من اتکوں، آسمی ءَ چاہ گرستگ ات و کوپے ایر ریتک و من ءَ دات و پرانی ءِ نان ءِ چنڈے سست و پہ من شارت۔ من ہمے پرانی ءِ سندگ و ورگ ءَ لگتوں۔ روچ چست بوان بوت۔ گرمی ءِ پہار گیشتر بوان بوت۔ گوات بند ءَ۔ آسمی اردانی بندگ ءَ گوں دزگٹ ءَ۔ دیمی گوں من کت و گوشتی، اچہ غلام ءَ زوکاں۔ ارداں نزار کہ ریک پاد نیم روچ ءَ ہاس پر ریچی۔ گندگا ئے؟ گوات بند ایں۔ بلے اگاں سر بگر کہ پدا سک گرم بی۔ زوت زوت ءَ ماہری رات کت و ٹپر سرا دا، چاگل زرت و ہمے رات ءَ را ٹنگت و دگہ ارد و ازبابانا بست و چکا دات۔ ریک پاد ءِ کوانیں درچک و سنگ بندیں چات، دوشیگیں دیوان و ہما وش لسانیں مہلوکات و درستاں چہ گیش ہما ورنائے گڈ پاسی ئیں سروز ءِ زیمل و شیرکن و شہدیں الہان منا سک گیر آیگا اتاں۔ وس کو کہ من ورنائے دپ گپت کتگیں پربنداں بگوشیں، بلے دلا اتک و دپا نیاتکاں۔ دوشیگیں شپ یک شیرکنیں وابے ءَ۔ روچ ماں سرے نپتا اوشتاتگ، اوشتوکا۔ دیم ماں روبرکتا۔ یکبرے پدا ما ریک پادے ءَ اتیں۔ ریک پادے وتی جلوہ ناکی و ندارگی ءَ۔ روانی اناگہا یک ایوکیں درچکے ودی کن۔ یا شپرگا مرگانی رمے تئی نزیک گوراں بال کن۔ گری کڈولے وتی سرا لک کن و ترا چاری و پدا تچانا ریکے تہا وتا بک داں، یا کہ گوجے گندے ترا چارگا لگت و وتی گوباں گوات داں و تو اشتی کنے۔ تچی کہ برک کہ نہ روئے۔ نزیک گوراں بنی آدم نہ بنی آدم ذات۔ یک پرشتگ و شکون دیمیں یدارے ریک ءِ تہا بڈتگا۔ حیران اتوں کہ ریک ءِ تہا یدار چہ کجا؟ دور لاتے لوگ درا کنگا۔ باریں کجا چے؟ لاتے کچکاں ارش کو۔ شما چارتی، چارتے، پنچتے، اشاں چانگے و چانگتے تنا وادی مارا یلا نہ کت داں کہ ہما ریک پاد ءِ کسانیں میتگ ءِ کرا سر نہ بوتاں۔ چار و پنچ لوگ اتاں، دیما ماہوری ٹٹے بستگ اتش۔ ہمے لوگا چہ یک وشبندیں جنکے در اتک، گونڈوے بڈا اتی، روک روکا مئے نیمگا چارگا لگت و بچکندتی۔ و گونڈو وارا گوں وت پرتک و گوشتی، لیڑا مستیں بانکلینک پلیں۔ شومیں کچک پدا چانگگا لگتاں۔ جنکا دست جالا برت و چیزے چت و کچکاں چگلی کو۔ کچکاں وکگ و بند نہ کو، بلے چما کمے پسند بوتاں۔ ہدا شمارا جست بکناں، شما و کسا مئیلے۔ جنکا کچکانا گوشت، انچو کہ ما بالاد بوتیں، دومی نیمگا و دگہ ندارگیا دیما تیابے ات۔ چو تیجگئیگا پچا۔ منی و گت و گمانا نہ ات۔ شونز شونزے ہاپے دیما اوشتوک بی کہ نہ گواز کنگ بی و نہ کہ کچ۔ منی دیم پہ دیما زری گمراہیں چول وتی شیدائیں سرا گوں ہاکاں میڑینگا اتاں۔ مولمانی ملاراں منا کٹا چی برت۔ من وتی ءَ گوشیں، تیاب ءِ چیرا ماہی ایر گپتگ اتاں۔ یک دگہ کسانیں میتگے شگوست، لہتے لوگ اتاں، دپی گوں زرگوات ءَ اتاں۔ لوگانی دیمی نیمگا لہتے یدار برزا و یک پیریں مردکارے یدارانی ساہگا نشتگ و ماہور ساچگا۔ دور یک اسپیتی یے گندگ بوگا ات۔ آسمی ءَ گوشت، ہما اسپیتی ءَ گندگا ئے؟ ہمے نودنزانیں مسیت ءِ گنبدیں کہ چدا گندگ بی۔ نیازی ءِ اولی مردم کہ منی چم پر آئی ءَ کپتاں، ڈیکی ءِ چیرا نندوکیں جنینے ءَ۔ منی نیمگا ہمے وڑا چارگا کہ من ترسا چارت نہ کو۔ یک چمے کورتی و دومی چم سہر سہر چو انارا۔ سری بونج بلانجا، بلائیں سیاہیں پشکے گورا اتی۔ من نیمگا چارتی و کندتی۔ دیم ءِ چیزکے دانتانی پرشتگ اتاں۔ منی نیمگا توار جنگا لگے، ٹاپی او ٹاپل جان۔ من وتی کش و کراں چارت کہ ٹاپی کئے؟ ترا گوشی ٹاپی، اے بامی ئے، سرا بروبرینے نہ ایں۔ بلے ہبردار کہ شت ئے، ہچ بیسا نیست کہ زنڈوانی چیرا ترا بکاں و ردے بکشی۔ آسمی ءَ منا پہتہ کت۔ منا ترسا، من آئی ءِ نیمگا نہ شتوں، بلے وت پاد اتک و پہ منا اتک۔ ابو، من مخر زاتا منی ساہ، ٹاپل جان شانکوں۔ تو منا پجا نیارے قربانا؟ گوں دوئیں دستاں ترا چنڈینتا منی پل۔ تو کورے چوں؟ اے ٹاپی ئے؟ یکے ءَ چٹے دات، بامی گوشے چو بانر مئیگا پرشت۔ تو اڑے چپت کن و بمر۔ نہ کرزتگیں صدق کئی مان کائے، ٹاپی نہ ایں، ٹاپی نہ ایں، گڑا تئی مات ءِ مرد ایں؟ بے پتے کی اور نہ ورے۔ من و کوریاں۔ بچا گیشیں تلوسی نہ کنے گوما۔ مرد ءَ را بامی ءَ شری ءَ ششت و تاپا دا۔ یکبرے پد دیمی گومن کت۔ ٹاپل ساہ کپ، بچار ہدائے قربان باتوں، چونیں نقصیں مردمے پیداک کتا۔ ویل کن بے پتا۔ من ہر سوگندے تو منی ٹاپی جان ءِ جند ئے۔ تئی بانکلینکیں مات زیب جان ءَ بہشتی ءَ تو انچلکیں تپلے بوتگ ئے، ترا منی چانچا داتا۔ من سجہیں روچا زانتا تئی رلیانی شودگ و تاپا دئیگ۔ منا وتی پت ءِ سیر انچو یاتیں گوشئے زاناں زیکیں ہبرے۔ پلو گوں اے دوئیں دستاں چیر جتا، شکر بہر کتا، چیر جتا، آرگ بار کتا۔ آ چونیں باری و چونیں سال اتاں۔ ہرچی مچا چونیں وشیں نوبت و باری اتاں۔ تئی پت ءِ سیرا من سک شاتکامی کتا۔ ما جتا سوت، ناچ کتا، ادا بچار۔ اے وڑا چوش بامی ءَ وتی دامن گپت و چیر کپت پہ ناچا۔ دنی دانی دانی دانی، حق حسین ءِ دانی، الے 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 الے، بامی ناچا مشکولا۔ آسمی ءَ دست گپت و منا چرائی ءَ دور برت۔ پدا بامی ءِ توار منی گوشاں کپگا۔ برو اللہ تئی پشت و پناہیں، ٹاپل منی ساہ، وتا گار نہ کن ئے بلے۔